جنب باش خواندەکارن هێژا ئەم وانەیە خۆ بەردەوام بکەن دە بناشی ئەردیگاریەدا بەشێکە نوویە بەشا پارزەمینە ئەفریقاییە وەک مەدی بەشا چوو پارزەمینە ئاسیایی مەناس کرد دەوێ بەشێدا وانایە یەکەم ژێ سەر پارزەمینە ئەفریقاییە دەوێ وانەیە دەمێجە هێوێ ناس بکەن هەروەژی ئەوایەن ڕۆ ئەردێت پارزەمینە ئەفریقاییەدا پێشی لەوێدا پەبرا خواندەکارن هێژا کا ئەم جهێ وێ ناس بکەن پارزەمینە ئەفریقاییە لە جیهانێدا لکوێدا جهێ خوا دەگرە ئەف پارزەمینە ئەفریقاییە لەوێدا ئەم دەبینن نیڤێ وێنا لە نیڤ گرۆڤەرە باکوور دکەوە و نیڤێ دنجی نیڤ گرۆڤەرە باشوور دکەوە لەوێدا ئەف خێزکە ئا نیڤ قاتبرەیە جیهانێ دکات نیڤ گرۆڤەر نیڤ گرۆڤەرە ئا باکوور و یا باشوور وەک ئەم بینن ئەف پارزەمینە ئەفریقاییە نێڤی نیڤ گرۆڤەرە باکوور دکەوە و نیڤێ دنجی نیڤ گرۆڤەرە باشوور دکەوە لەوێدا ئەم بنەرن ئانا درێژاهیە وێنا سەر کیژان خێزێن ئێ درێژاهیە و گرۆڤەرên پەناهiyê cihê xwe digire pêşî em binarin giroverên ê penahiyê wek em zanin vê de anî qatibir eva sifrê ye li bakurî wêna digihêje girovera penahiyê a sî û pênc heta sî û pênc cihê xwe digire li başûrî nîvqatibirê jî digihêje ya sî û heft girovera penahiyê ya sî û heft li ser kîjan xêzên dirêjahiyê xêzê dirêjahiyê ji xwe ya girênişê divire derbas dibe hede خێزا ئا گرێنچەیە ئەو ژیا سفرەیە ئا دەستپێکەیە ji nav xêzên dirêjahiyê em bibînin li aliyê rojavayê wêna digihêje heta xêza dirêjahiyê ya hevda li rojavayê girêniçê li aliyê rojhilatê girêniçê jî heta xêza dirêjahiyê ya pêncî ev dirêjahiya parzemîna Efrîkayê bû ser giroverên penahiyê û xêzên dirêjahiyê an hal bi hev re xwendekarin hêja ka em dixûbên vê parzemînê em nas bikin dixûbên sînorê parzemîna Efrîkayê çi ye li aliyê bakur deryaya Spî ye li aliyê rojhilat wek em bînin deryaya Sor e û Okyanosa Hindê ye li aliyê rojavayê wêna jî Okyanosa Atlasê ye ev sînorê parzemîna Efrîkayê ye rûbera wêna li vir rûbera parzemîna Efrîkayê nêzî 30 milyon kîlometr dam e rûbera parzemîna Efrîkayê em karin bêjin ji hêla rûbera wêna de asta duyem e di cîhanê de ji hêla rûbera fireh de wek em zanin jî waneyên çû de beşa çû me nas kir got parzemîna Asyayê mezintirîn parzemînên cîhanê ye parzemîna ya herî fireh di cîhanê de ya Asya bû a duyem cemetê parzemîna ya Efrîkayê me got nêzî 30 milyon kîlometr dam e rûbera parzemîna Efrîkayê li vir xwendekarên hêjayê ji xwe ka em hin taybetiyên vê parzemînê nas bikin her parzemînek jî hin taybetiyê wê hene gelo taybetiyên parzemîna Efrîkayê çi ne pêşî taybetiya yekem jê wek em bînin em temaşe bikin li bi kîja awayî ye awayekî sêgoşe ye wek em bînin xwendekarên hêja bingeha wêna li jor e em bînin weke sê goşeyekê ye bingeha wêna li jor e û serê wêna li binî ye ev taybetiya a yekem e taybetiya duyem peravên vê parzemînê rast in wek em bînin ew xwarbûna wilo zêde lê tune ye nexwarin ji ber vê yekê jî benderê ê xwezayî lê kêm ev taybetiya a duyem bû taybetiya sêyem di vê parzemînê de çi ye li cem e nêzîkbûna wêna ji tengavên ê giring di cîhanê de weke kîja tengav cem e tengava a Cebel Tarık a parzemîna a Ewropayê ji a Efrîkayê cuda dike ev tengaveke giring e li cem e her wiha jî tengava a Babilmendeb li vê de cih digire li cem e coya Swêsê ev jî li vê de coya Swêsê jî ji xwe parzemîna Asyayê ya Efrîkayê ji hev cuda dike ev jî taybetiyek ji taybetmendiyê ê parzemîna Efrîkayê taybetiya a çarem jî jê em bêjin li cem e li vê de derbasbûna xêzka a nîvqatibirê di nîvê parzemînê derbas dibe divire derbas dibe cem e parzemînê dike di beş beşek li aliyê nîvgirovera bakur dikeve beşa jî nîvgirovera başûr dikeve ev her çar taybetiyên parzemîna Efrîkayê bû ka an heva hevre xwendekarên hêja em rûerda parzemînê nas bikin cem e bê çi ciyalê hene çi zozan û deşt pêşî çiyayên vê parzemînê çi ne
ام کارن بکن ویدا چیایم بکن دبش بشه که جی ریزه چیاین ای عالیه باکوره و هن چیاین ای بلاوجی بشه دو پیشی ریزه چیاین ای عالیه باکور بناوی ای اطلسی تی ناسین لویدایی لباکوری پرزمین جه خود دگرن ریزه چیاین ای اطلسی لوید اف ریزه چیاین اطلسی ام بیجن بلندهی آوینا برا 1800 متریه تا 10500 متری جاستا دریایا لویدا توبكايا حري بلنتيدا يا توبقالي يا توبقالي دك هيجا او جبلندا هيا ويناش كو دك هيجا 4605 متر جاستا دریایا اویا لوتكايا حري بلند دوان ريزا چيا دا دوان ريزا چيا اطلسيدا لوتكايا حري بلند توبقالي اویا بشای کم بو ریزه چیاین ای باکور الجمع بشا دویم هند چیاین ای بلاف هند وی پارزمینه ده ام ناس بکن پیشی خوندکار اینجا بری گوم هند وی بشی بشای کم ام ای اطلسی پیش وکن اوی گول علی باکور تکتن ابن ریزه چیاین ای اطلسینا مگو لوتکیا آتو بقالی یا هری بلند لویدا جه خود گره بلند هیاوی مگو 4105 متریج آستا دریه مگو بشا دویم هن چیاین ای بلاف جمع هنه کام بنرم ناس بکن یک جی از جمع چیاین ای کلیمنجارو اف چیاین کلیمنجاروی چیاین هری بلند پارزمینه افریقای دانه افهم وای دیار جویده سرنخشه افیا ای کلیمنجاروی چیاین ای هری بلند پارزمینه افریقای دانه بلند هایی ناجی دکیجا 5895 متر جاستا دریایا اویا ریزت ای ببینیم چیاین هی هری بلند شو هن چیاین دجی ای بلاف هند وی پارزمینه ده وکا چیاین حقار چیاین ای تیبستی چیاین الوینات افهن چیاین ای بلاف لفر شوي خندكارن هجا چیای ما چیان آسکرن ای گود وی پارزمینه ده دبش بود ریزه چیاین ای باکور اویا چیای سردما ای نونه باش هادویم اف چیاین بلاوی گو مناسکر وکا چیاین ای کلیمنجارو ی ینتی بستی و حقار و وینات اویا ینت چیاین ای سردما کبنه اف هر دو بشو الفيدا كان هبرم بنر بيتش زوزان ده پارزمینه افریقای دهنه جمع زوزان آب یابانا افریقیایی یا مزن جه وجود یاد کن اوه زوزان آب یابانی افریقیایی یا مزن اوه یا زوزان هری فره ده جهانی ده مزن ترین زوزان ای جهانی نه تنی ده پارزمینه افریقایی ده جهانی تباهی ده زوزان هری فره جمع زوزان اثیوپیایی هیا یعنی امجرد وجن چه زوزان حبشی جه خواه لفردگرن اف زوزانا حبشیه لعالیه روشلاتی پارزمینه جه دگرن جمع زوزانا گولین یا نیفقات بریم لفیده جه خود دگرن لفیده اف زوزانا گولین ای نیفقات بریم زوزانا فلدین هری باشور اف زوزانا فلدیه هری باشور جه دگرن والجمع جی زوزانا سوماليه او جی روشلات لفيدا جه دقرا لباشوري روجهلاتي زوزانا اثيوبياي جه خود دقرا وكما دي فيدا اثيوبياي بو يا اغو مجرغو حبشه لباشوري روجهلاتي وينا زوزانا صومالي اف هر بين زوزاني قد پارزمين افريقيا دنا زوزانا بيابانا افريقياي يا مزن الجمع زوزانا اثيوبياي حبشه زوزانا قولين اي نفقاتبري زوزانا فلدي وزوزانا صومالي جمع دشت چه دشت و پارزمینه دهنه وقت برجی امزانن خودکار هجات تم مگو دشت جمع دبن دبش دشتن ای پراوی هنه دشتن ای لیمشتی دشتن پراوی یگون سر پراوان دریج دبن ام بنارن وکا دشتن ای پراوا دریای سپی دشتن پراوا اوکیانوسا اطلسه دشتن پراوی نه اوکیانوسا هندی للفيدش خال جهناجي اف دشتانا تنگ دبن چما جبرگ چیان زیکی پر آوان دبن بنارن وکا ویدا بینن چیاین اطلسی
نزیکی دریای سپی بونه جبر وی که اف دشتانا اف دشتین پراوا دریای سپی دویده تنگ اف بشا یکم بو بشا دشتین ای پراوی بون دشتا يعني جي دشتين إيه اللي مشتيشنا دشتين اللي مشتي جوك أمزانن هذا كارن يجا أبيال كده جهد جرن لحردو سر حردو كناري حردو طرفين جمان دريج دبن وكل جمع الفيدة فارزمين ده جمع جمعني لي دشتين إيه جمعني لي يقول دورا الحردو كناري اللي جمي دريج دبن جمع دشتين حردو طرفين جمع إيه نيجيريا جمع كونغوي أف جمانا ایگو دشت لهر دو کناری وینا دریج دبن. بیا وای خندکارن هیجا ام گهشتن داویا وانه یا خوا سرکفتن بجوار.